هجي، ٽي ڏينهن هجي، چار ڏينهن هجي، اڄ ڏهون ڏينهن آهي، انهن جي ڪهڙي حالت ڪجهه هجي ته ڪڍي اچي. رڳو زوري چئي توهان جي گهرن مان ڪڍي ڏيو، زوري چئي توهان جي گهرن مان ڪڍي ڏيو. ڀائٽيا ان جا آهن، اي ڏير آهن هن جا. اڄ ڏهون ڏينهن آهي، انهن جي ڪهڙي حالت آهي. اڄ هڪڙو ڏينهن هجي، ٻه ڏينهن هجي، ٽي ڏينهن هجي، چار ڏينهن هجي، اڄ ڏهون ڏينهن آهي، انهن جي ڪهڙي حالت ڪجهه هجي ته ڪڍي اچي. رڳو زوري چئي توهان جي گهرن مان ڪڍي ڏيو، زوري چئي توهان جي گهرن مان ڪڍي ڏيو، توهان کي ڪٽنداسين، هتان کان ڪڍي ڏيو، ڪيڏانهن کان ڪڍي ڏيون اسان. اڇا توهان کي خبر پئي ته پوليس وڙهي آهي انهن سان؟ هائو ائين چون پيا. اڇا صحيح. هتان کان ڪڍنداسون، هتان کان ڪڍنداسون، هتان اسان خبر هجي ته اسان جهٽ ۾ ڪڍي ڪونه ڏيون. ادا منهنجي ڇوڪري ائين رڳو نالو ڇلي ته هاڻي سڀ ڪو وڃي، ان جي جهڙي ماء آهي، ان کي به ڇوڪري کي هتي به دٻائي دٻائي جهليو انهن. صحيح هتي هتي پوليس جيڪا جو معنيٰ دٻائي دٻائي جهليو. ها هي ڇوڪرا ٻيا هي سڀ اسان کان گڏ هئا. ائين انصاف اسان کان ڪونه ٿيندو آهي. اسان زوري ڪنهن جو نالو ڪونه ڏيون آهي. توهان چئو ٿا ته معنيٰ ڪهڙي قسم جي معنيٰ ڪو به معنيٰ ڪو اسان هر ڳالهه ۾ اسان قرآن اسان جي آهي توهان جي آهي گيتا اسان جي اسان کڻڻ لاء تيار. ڪو به اسان کان نقصان ٿئي اسان ويٺا آهيون. ٻئي ڇوڪرا توهان چمن ۽ ساجن ٻئي نوجوان ڇوڪرا آهن توهان جا ائين؟ نوجوان هڪڙي ان جي مائي ويٺي آهي. اڇا ننڍي ٻار واري ساجن جي يا چمن جي؟ چمن جي اڇا. توهان جو ڇوڪرو معنيٰ ٻڌل آهي ائين نه؟ توهان منهنجي والده آهيو. ڏهراج جي. ڏهراج آهي وزير آهي. هي ته ٻڌل آهي. اها ڏهون ڏينهن آهي. سرڪار کپي جهڙي چار ڏينهن پنج ڏينهن بند. هيء 10 ڏوهه آهي. ان جي لاء ڪهڙي حالت آهي؟ هي توهان جو ڏوهٽو آهي؟ ها ڏوهٽو. اڇا هي راجا جيڪو آهي؟ اهو راجا آهي ها. ان ڪنن ۾ چنبڙ بجلي جي ڇاٽون ڏئي هڪڙي رات ۾ اهڙي حالت ڪئي آهي. اڇا. هاڻ اسان جي ٻار ڇوڪرين نالي ڪهڙي حالت آهي؟ هن سان وڙهي آ معنيٰ توهان چئو ٿا پوليس تمام گهڻي ائين نه؟ هو کڻي ويا. ڪلهه به سوئي هڻايو توهان؟ اڇا ٽنگن ونگن ۾ سور آهي توهان کي معنيٰ ائين؟ ٽنگن ۾ هو سور اڃا به آهي مڙئي ٿورو گهڻو. اڇا توهان کي ٽنگن ۾ لٺون هنيون؟ ها هتي هنيون لٺون. اڇا اڇا. ڪهڙي حالت انهي ٻار ۾ ڪئي آهي ان ۾ ته ڪهڙي حالت هوندي. وڏن سان ڪهڙي توهان چئو ٿا ٻار سان ئي حالت ڪئي اٿن ته وڏڙن سان الائي ڪهڙي حالت ٿيندي. دل ته ائين صاف ٿي ائين ٿيندي ها صحيح صحيح. انهي ۾ حالت آهي انهن ۾ ڪهڙي حالت آهي. انهي کي بجلي جو ڇاٽيو آهي انهي ۾ حالت ڪهڙي ڇاٽيو آهي. اڄ زوري اسان تان ڪٿان کان ڪڍي ڏيو. هڪڙو اسان ڌاريا هجون ته به چئي اسان ڪيون اسان پنهنجا هڪڙي گهر جا ماڻهو آهيون. بس اهڙي حالت ڪئي هلي ڪونه ٿا سگهن. اسان ۾ قهر پيا ڪن. اسان نه ڪو کاڌو نه ڪو.